جلد بابا جلد. وعليڪم السلام ٻچا خوش هجو خوش هجو. ها ڪٿان کان آيا آهيو بابا؟ بدين کان. اڇا بدين. جي ها. ڪير آهيو پاڻ؟ کوسا آهيون. کوسا. جي ها. جي بابا حڪم ڪيو. ته عرض آهي هڪڙو حڪم ناهي. جي ها. ها. عرض ڪيو. ڪاروبار ۾ برڪت ڪونهي پئي. اڇا ڪاروبار ڇا جو آ؟ جي. واڱڻن جو آ؟ نه ڪيبين آ. ڪيبين آ؟ جي ها. ڪيبين ۾ ڇا رکيو آ؟ هر شيء رکيل آ. هر شيء مطلب لوڻ مرچ آهن؟ سڀ شيء. سڀ شيء؟ جي ها. سگريٽ آهن؟ هر شيء آ. کڻيو اچي آ نه پاڪيٽ؟ پاڪيٽ اڄ ڦٽي ويو آ اڄ. اڄ ڦٽي آ؟ جي ها. ٻيو ڇا پيل هو؟ ٻيو سڀ ڪجهه پيل آ. اڇا. ها. صحيح. جي ها تعويذ باويذ ڪو اهڙو ڪري ڏيو. اڇا برڪت نه ٿي پئي. ها. برڪت منهنجو پٽ آهي هن کي وٺي ڪيبين تي ويهاري ڇڏ. اڇا. انشاء الله 2 ڏينهن ۾ خالي ٿي ايندي. 2 ڏينهن ۾ خالي نه ٿي ته بابا کي ويهاري ڇڏجان. اڇا. جي. تعويذ ڪري ڏيو بابا سائين. تعويذ لکائڻو آهي؟ جي ها. برڪت کي نه وٺي ويندي؟ نه نه. اڇا صحيح آهي بابا. بابا تعويذ اهڙو لکي ڏيون ٿا توهان کي انشاء الله برڪت توهان وٽ منٿون ڪري پهچندي. ايتري برڪت ايندي توهان برڪت کي ئي ڌڪا ڏئي ڇڏيندا. جلد بابا. جلد بابا جلد بابا جلد بابا جلد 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 بابا جلد حق بابا حق بابا حق حق جلد بابا جلد بابا جلد بابا جلد. هي نقشو اهڙو تيار ڪري ٿو ڏيان انشاء الله توهان جي ڪيبن تي رش ئي هوندي. توهان ڪيبن بند ڪري هليا ويندا صبح جو خالي پئي هوندي. ايڏا ماڻهو ايندا رات جو به ماڻهو ايندا انشاء الله. هي تعويذ سامان گڏ ڪري ڪيبن وارو ان ۾ رکي ساڙي ڇڏجو انشاء الله توهان کي فائدو. اسان جي في 300 روپيا. جلد بابا جلد بابا جلد حق بابا حق جلد بابا جلد. 300 روپيا کڻ. حق بابا حق بابا حق بابا حق حق بابا. پئسا صاحب پئسا گهڻا آهن؟ پورا آهن نه؟ حق بابا حق بابا 300 روپيا بابا. حق بابا حق جلد بابا جلد جلد بابا جلد بابا جلد جلد بابا جلد. ڏس ٻيو ڪو مرغو آيو آ نه؟ جلد بابا اڃا ڌاري ڪونهي. جلد بابا اچي ويو بابا اچي ويو بابا اچي ويو. جلد بابا جلد. جلد. وعليڪم السلام بابا وعليڪم السلام. خير دعا لڳي پئي آ. ها بابا ڪير بابا؟ بابا سجاد ڪنڪوڙ کان پنڌ ڪري آيو آهيان توهان جو نالو ٻڌي فيس بڪ ٽوئيٽر يوٽيوب تي توهان ڏاڍا مشهور ٿي ويا آهيو جلد بابا. اڇا بابا حڪم ڪر ڪم ٻڌاء. بابا حڪم ڪونهي عرض آهي. حڪم حڪم. بابا 5 ڏينهن ٿي ويا آهن محبوب مان سان نه پيو ڳالهائي. اڇا نٿو ڳالهائي. ڏاڍو پريشان ٿيو آهيان 5 ڏينهن ماني نه کاڌي آهي. اڇا ماني ڇو نه کاڌي آ؟ يار جي ياد ۾. اڇا يا ڳوٺارا نٿا ڏين؟ ڳوٺارا ڏين ٿا پر سڪ لڳي آهي محبوب بس اسان اهڙو ڪو تعويذ ڪري ڏيو اسان سان محبوب. بلڪل بابا جلد بابا ڪنهن وٽ آيو آ؟ جلد جلد بابا توهان کي تعويذ اهڙو لکي نه ڳالهائيندو. اهو به ڳالهائيندو منهنجي ماء به ڳالهائيندي توهان سان. پاڙو سڄو توهان سان ڳالهائيندو. بابا بابا توهان جو نالو ٻڌو توهان مشهور آهيو. جي ها. پري پري کان او نئون ڪوٽ کان پنڌ ڪرايان 500 ڪلوميٽر. اڇا نئون ڪوٽ کان آيو آهيو. جي ها. راضي شاهه وٽ آ؟ جي ها جي ها. اڇا راضي شاهه کان پنڌ ڪرايان. بابا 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 هي فيون نه لڳي نمبر ڏئي وڃ اسين پاڻ ٺاهي ڇڏينداسين بابا نمبر ڏيو وڃ. جلد بابا جلد بابا جلد بابا. عيد ڪئي آ عيد واري ڏينهن پنڌ ڪيو آ توهان هيڏا آيا. بابا اسان جي عيدون ئي حرام آهن محبوب نه پيو ڳالهائي ته تو سوچ عاشقن جو ڪهڙو حال هوندو. اهو ته ڏسون پيا توهان جي حالتن تان. اکيون ٻاهر نڪري آيون آهن، گوڏا اندر ويا هليا آهن، نڪ وڏو ٿي ويو آهي. ايترو بابا نه عشق ڪندا ڪريو، ايترو نه چاهيو. توهان پنهنجي جواني تباهه ڪري ڇڏي آ، مڇون ڏس گوڏن کان ٻاهر نڪري آيون آهن. بلڪل تعويذ لکي ڏينداسين بابا، بلڪل جلد بابا، جلد بابا، جلد بابا، جلد. رضا کي تعويذ ڪري ڏنو، ٻئي ڏينهن آئي نه؟ جي ٺهي وئي نه؟ ٺهي وئي، پاڻهي اچي وئي. بابا اسان کي تعويذ ڪري ڏيو. بلڪل تعويذ ڪري ڏينداسين بابلا سائين، بلڪل تعويذ ڪري ڏينداسين، اهڙو تعويذ ڪري ڏينداسين اهڙو جو انشاء الله سڄي زندگي نه ڳالهائيندي. بلڪل ڳالهائيندي بابا، جلد دب بابا وٽ آيو آهين، ڪنهن وٽ آيو آهين؟ جلد دب جلد دب بابا وٽ بلڪل ٺاهي ڏينداسين تعويذ. بلڪل لکي ڏينداسين بابا بلڪل لکي ڏينداسين ان جو موبائل نمبر اسان کي نوٽ ڪرايو وڃ. ڇو بابا؟ بابا بابا تي شڪ ٿو ڪرين. بابا نمبر ان ڪري نمبر ان اڇا نمبر ان ڪري بابا کي خبر پوندي نمبر کليو آ. ڇو توهان نمبر تي پڙهائي ڪندا آهيو؟ ها نمبر تي ئي پڙهائي ٿي پڙهائي ٿيندي بابا. اوهان لکو. ٻڌايو. 2. بابا هون ٻڌاء. ايترو بابا نه پڙهيل آ. 0 3. 0 3. 0. 0. 2. 2. 2. وري 2. ها. ها. وري 2. اوهين تون ته هڪڙو ڄڻو آيو آهين. ته بابا اڇا نمبر نمبر. اڇا نمبر موبائل نمبر ٻڌاء. 0. وري 2. وري 0. وري 0. وري 9. وري 9. وري 9. وري 9. وري 9. ها. وري 9. وري 5. وري 5. 6. 6. بابا هي نمبر. 0 302 220 99 56. جي بابا. اهو ئي نمبر آ. اهو ئي نمبر. بند آ. بند آ چالو ئي نه پئي ڪري. اڇا. ناراض ٿي وئي 5 ڏينهن ٿيا. بلڪل کولندي بابا هن تي پڙهائي ٿيندي نمبر تي. جي بابا. ۽ بلڪل هن جو نمبر کلندو. 5 ڏينهن ٿيا آهن مان. ها بابا نمبر ته کلندو پر نمبر بزي هوندو. ڇو بابا؟ بابا سان ڳالهائيندي. پڙهائي ٿيندي هوندي نه ان ٽائيم. بابا پڙهائي ڪندو نمبر کلندو بابا پڙهائي ڪندو. جي بابا. ۽ بلڪل نمبر بزي تون پريشان بابا ڪجهه به نه ٿيجان بلڪل. جلد بابا جلد جلد بابا. جلد. انشاء الله نمبر کلي ويندو. اهو ئي نمبر کلندو. ها. بابا هي ڪتاب. تعويذ سمهڻ کان پوء اٿڻ کان اڳ ۾ کائڻو اٿئي. پاڻي ۾ ملائي پيئڻو اٿئي. هي ته پيئڻو. سمجهيا نه؟ ها. مون کي پيئڻو. ها توهان کي ئي پيئڻو آ. پر سمهڻ کان پوء اٿڻ کان اڳ ۾. صحيح آ؟ جلد بابا جلد بابا جلد. بابا مٺائي 300 روپيا ڏئي ڇڏ. 300. ها جلد بابا. جلد بابا جلد. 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 جلد بابا پئسا جلد بابا جلد بابا جلد بابا جلد بابا جلد بابا جلد بابا جلد. جلد بابا جلد. بابا هب. السلام عليڪم. وعليڪم السلام بابا وعليڪم السلام. سجاد علي. جي ها. نوڪوٽ کان. نوڪوٽ. اڇا هب بابا. بابا توهان تعويذ جو ڪم ڪيو نمبر ته کليو آهي. جي. پر نمبر جيڪو بزي پيو اچي. بابا توهان چيو تعويذ نمبر کولڻ جي لاء ڏي. جي ها. نمبر کلي ويو نه؟ نمبر کلي ويو. اسان جو تعويذ لڳي ويو نه؟ جلد بابا. نمبر لڳي ويو. باقي هاڻ ڇا مسئلو آ؟ بابا نمبر بزي پيو لڳي. نمبر بزي ٻڌائي نه پئي پاڻ. نمبر بزي هوندو نه بابا موبائل ورتي آ ته نمبر بزي هوندو نه. بابا ڇا مسئلو؟ جا بابا نمبر بند بزي به کان به هٽندو. جنهن ٽائيم بابا کي ننڊ ايندي بلڪل بزي کان هٽندو. جلد بابا جلد بابا جلد بابا. جلد بابا جلد. بابا مان ڳالهائي نه مان کي محبوب ڳالهائي نه پيو جيڪو نمبر بزي لڳو پيو الائي ڪنهن سان نئون يار. نمبر هٽندو بزي تان بلڪل هٽندو ان جو يار ڪوئي ڪونهي. بابا ۽ توکان سوا منهنجو يار ڪوئي ڪونهي. جلد بابا بابا جلد بابا وٽ آيو آهين تعويذ اهڙو ڪري ڏينداسين. ڇا تي آيو آهين؟ بابا گاڏي تي آيو آهيان. اڇا بس ۾؟ جي ها. جلد بابا جلد جلد بابا جلد جلد بابا. پئسا کڻي آيو آهين؟ جي بابا. اڇا هاڻ ڪارو ڇيلو وٺڻو پوندئي. ڪارو ڇيلو؟ ها ڪارو ڇيلو نمبر بزي تان ائين نه هٽندو. جي بابا. ها ڪارو ڇيلو هٽندو. هل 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 هل. بابا درويش فقير آهن فقير آيا آهن. بابا هي فقير آهن فقير آهن ڊپ نه ڪر فقير تنهنجو نالو نه وٺندا. بابا مان ته پري کان آيو آهيان نئون ڪوٽ کان اچي ته مان کي ڪير سڃاڻي نه ٿو مان ڇيلو ڪٿان به ڪندس. بابا گهر ۾ پاڙي ٻاڙي جو بيٺو هوندو ڪو چوري ٻوري ڪري بابا مان پري کان آيو آهيان 300 ڪلوميٽر پري. اڳتي لاء اچي نه ڇيلو ڪايو اچجانس. جي بابا. بابا توهان کي پئسا ڏيان توهان پاڻ وٺي وٺي تعويذ ڪري وٺو. ڪم هلي ويندو. صحيح آ حق بابا. آئون چوان ٿو ٻه وٺي کڻان. وڏندو ڇيلو. وڏندو ڇيلو. بابا گهڻي جو ملندو؟ 14,000. عزي واري عيد هلي پئي. مهانگو آ. پئسا ڪيترا هوندا ڪيترا کڻي. ڏسو بابا ڏسو. جلد دب بابا. جلد دب بابا. جلد بابا جلد. 13,000. 13,000 ۾. جي بابا. ٻڪرو ڪسي هئي پئي. ها the the. 13,000. ها 13,000 ئي صحيح آ. ڪرايو بچايو اٿئي پٽ؟ نه بابا پني پڄي اينداسين. اسان کي محبوب. ها تو ئي پني تي گذارو ڪندا. جي بابا. پني پڄو. اڇا هوٽل جو ڪم ڄاڻيندو؟ جي ها. ها ته پوءِ پڄي ايندي. جلد بابا جلد بابا جلد. جلد. محبوب سان ڪيتري محبت ڪريندو؟ بابا پنهنجي ساهه کان مٿي. اڇا هن جي نه آهي؟ هن جي نه آهي نه. هڪ طرفي محبت هئي ۽ ناڪام هوندي آهي. بابا پوءِ توهان ڇا لاءِ آيا آهيو؟ اهو ئي آهي نه. مجنون به مون وٽ ڪونه آيو، نيٺ ڌڪا کائي ته مري ويو نه. تڏهن اسان توهان جي سڀ جڏهن توهان آيا آهيو. انو به مون وٽ نه آيو نه. جلد بابا. جلد بابا. انو به ويو هليو نه. بابا ان ٽائيم اڻ پڙهيل جو دور هو، پڙهيل ڪونه ها. اڄڪلهه ته فيس بڪ ٽوئيٽر تان مشهور ٿي آيو. بلڪل بابا بلڪل. اسان ٿيون تان جام ماڻهن جا ڪم ڪيا آهن، ڪم ٿيا آهن. ڪم ٿيا آهن تڏهن توهان آيو نه بابا. جي بابا. ڪم اهڙا ٿيا آهن، اهڙا ٿيا آهن جي ڪنهن جا ٿيا ئي ڪونه هوندا. ماڻهن جا گهر ئي تباهه ٿي ويا. بلڪل جلد بابا. مولا اسدالله کڙو به معنيٰ جيڪو آهي نه مون وٽ ايندو آهي. تڏهن ته بلڪل ان جي تقريرن ۾ چوندا آهن. بلڪل عمران خان به ايندو، زرداري به ايندو. زرداري فون ڪئي هئي ته بابا کي سان بابا تعويذ اهڙو لکي ڏي جيل مان نڪران. مون چيو بابا تو سنڌين کي تمام گهڻو لٽيو آ، تون ڪجهه سزا سهو. سنڌين کي تباهه ڪرڻ ۾ زرداري جو ئي هٿ آ. جلد بابا جلد جلد. نواز شريف بلڪل آيو. ها نواز شريف جيئن اندر داخل ٿيو نه، مون پنهنجي مٿي تان ٽوپي لاهي ڇڏي. مون چيو ڀاء پاڻ ٻئي ڀاء آهيون. جلد بابا جلد بابا. بابا ڏس بابا ڦيڻا ڀلا ٿا لڳن، ڏس ڪمال گنجو ٿي ويو آهي. جلد بابا جلد بابا جلد. بابا توکي تعويذ ڪري ڏينداسين، اهڙو تعويذ ڪري ڏينداسين انشاء الله جو بس اڄ هڪڙي چڪر نمبر بزي ٿيو آهي ۽ هزارن وٽ منهنجو نمبر بزي هوندو. ها بزي نه هوندو. اڇا تنهنجو ڀاء نالو سجاد علي ڇو رکيو؟ جي. سجاد علي جو مطلب سمجهيندو؟ جي نه بابا توهان ٻڌايو. سجاد علي جو مطلب آهي هميشه دربدر ۽ ان جي ڪري اهو مان پيء کي چيو تنهنجو نالو سجاد علي ڇو رکيو؟ بابا پوء ڪهڙو نالو رکون؟ هڪڙو ته چشمو ئي چشمو ته وٺيو اچي ها گهران. بابا نمبر جي خبر نه آهي نه توهان فون ڪريو چشمي ته ڪافي جا. ۽ ڪي صاحب انب آيا صاحب بابا. بابا اندر شو اندر جو ہے تا وہی اندر ہے بابا۔ جلد بابا. بابا هن نقشو ايڏو تيار ڪري ڏنو آهي بلڪل هنن رستن تان هن جا سڀ رستا بند ٿيندا، صرف تنهنجي لاء رستو وڃي ٿو. بابا هي امان جو نالو آهي. بلڪل بابا بلڪل. منهنجي محبوبا جو به نالو اهو ئي آهي. توهان به عشق ڪيو يا بابا؟ بابا اسان عشق اهڙو ڪيو اهڙو ڪيو عشق بلڪل عشق اسان جي پيرن تي ڪري پيو چي اڳتي لاء مون کي نه ڪجان. جلد بابا جلد. عشق اسان جو مريد آ بابا، عشق اسان جو مريد آ. ها هنن بدين وارن اڳي ئي سور ڏنا آهن. جلد بابا. توهان بدين جا آهيو؟ نه بابا منهنجو محبوب بدين جو آ. توهان جو محبوب هينئر ڪٿي آ؟ هينئر واري ڳالهه ڇڏي ڏي. جلد بابا جلد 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 بابا جلد. بابا موڪل آهي. پير ڪٿي آهن؟ بابا توهان جا پير ڪٿي آهن؟ پيرن کي پڪڙيندي يا ڪڍندي يا پير؟ دعا بابا دعا دعا ائين جلد. هل هاڻي هل صبح ٻئي ڏينهن اچي ٻڪرو کڻي اچي وڏو ٻڪرو.